هارای سیزه ائل. هر سؤزو کی اینستادا، یوتوبدا، مئدیادا کلاً گؤرورسوز، اینانمایین او آن. حتی من دئین سؤزلره ده اینانمایین. هر نمنه گؤرورسوز، اول بیر دئیین، نییه بو سؤز بو جوردور؟ نییه گرک سن دئین دوز اولا؟ و اونون برعکسی نمنه‌دیر؟ اوندا کی گؤرورسوز، بیری اینستادا بیر دنه پست قویوبدو، فلان کس بو سؤزو دئییبدی، اؤزونوز ده گئدین گوگلده حداقل، کیتاب کی اوخوموسونوز، باستاق کی اوخوموسونوز، حداقل باری گئدین گوگلده سرچ ائله‌یین، گؤرون آیا دوزدور بو سؤزو کی او دئییر. آیا دوغرودان بو سؤزو فلان کاراکتر دئییبدی یا یوخ. در واقع بونو دئییم بیله‌زه. یاشاییشینیزدا هر نمنه‌نین ندنی سوروشون. بو ایشی گؤرمه. نییه گؤرمه‌ییم؟ بو ایشی گؤرمه‌سم کیمه نفعی وار، کیمه ضرری واردیر؟ بو ایش پیسدیر. نییه پیسدیر؟ بو ایش منه پیسدیر، سنه پیسدیر و کل جامعه‌یه پیسدیر. بو ایش فلان کس دئییب بو ایشی گؤرک. فلان کس کیمدیر؟ نییه او گرک دئیه کی، من بو ایشی گؤرم؟ هر نمنه‌نین ندنین و نییه‌سینی سوروشون. تا بیلگینین ائوریمینه گیره‌سیز.